زينانهو فلما أرستاتو بريزيدنت إساياس أفوركي مكتل وانا صحفي حبرات هجرات الزراريبو هجروا محبر حربينياتا سنكولان كينات إيرترا الرابعي قبائيو زازيمو أمريكا ناب كوبا بلعل الزكاية برران أي مقعزيا نفرتي حدش إقدا أثنيا زرزرات يقصل بريزيدنت إساياس أفوركي تمالي قدام عسران شدشتن تكمتيا بساعتات كالمغطري بمكتل وانا صحفي ودب حبرات هجرات أمينة محمد استمرحن حلفتي حبرات أفريكان كتباوي كوميشن أفريكان زحقفن لعلواي اللوغ أب عدها اللو تقبلوا الزراريبو بريزيدنت إساياس تي مبصح بمونغو إيرتران حبرات هجرات نزلو تصمدون متحققازن نعبي خيد كم زلو زري مخانو تقيسو نتمكر إيرترا أب ممصانات صنتن هنسات هجرن زملكات سفيح مجلس قريبو أبتركب إيرترا أب مداي لمعات تريو زلا قسكاس كمون شتوتات زلاقي لمعات نمرقاز زي تقبر زلو عماماتن ترادك انستيون كمون أبزي أفريكا كاب عالماوي موسى تقليلا تتك أميت سبعون بحرياون سقاتاتا مخانسينات اللو زلا وان نزي كونتات نمقيار كوسدو بزعبات زخولو سقمتتات بعمقات تزراري بهم مكتل وانا صحفي أمينة محمد بزيكازي مسامة خار بريزيدنت آتو يمان قبراب منستر فتحي فوزي هاشم منستر هجراوي لمعات دكتور جيورجي استخل ميكائيل منستر زينا آتو يمان قبر مسكال منستر عيون محبراوي دحنتن ويزورو الأول قبراب كمون الدمنبر هجراو محبر دكن سيارترا ويزورو تقاط اسفا ميكائيل أب قاس مربات لمعات زوباوي وهدت محيال عقمتات دكن سيو كمون شركنا تاوي زمدنا إيرتران حبرات هجراتن زتكور ركبات أكايدا بزيكازي ميس أمينة أب استفلالي عودتات مزنت فعوتات إيرتراويان من سيات تراخيبا أب أقداسنت معزاز تساتفون من معبال عقمتات اندكن سياب لمعات هجرن ملوات حبرة السبن حسب تلواويت عام بمكتل وانا صحفي أمينة محمد استمرحل علواي لوق حبرات هجرات أبزي زوباوي وهدتن محيال قطباوي عقم دكن سيون بزبل تيما زي كايدو زلو ناي كلتا معلطات ناي سراح ودات بقدمة مال عربي عسران حمشان تكمتي بمنستر أمينة نور حسين تسنيو أب مسرح هنصت زلو مس إثيوبيا زت أساسر استراتيجيكاوي ترجع نفاسيت دكم حارس سرحة ديقام سلامن أب تخبابي السلاسل زلو مدبات حرشاوي لمعتن بروجكت صحاوي ساعتن تعذيبون بزمل كتوم كيلاتات مجلس تواهيبون ميس أمينة محمد مسمع كنا زينا إيرترا بزكايدتوك على محتت إيرترا بوشتاوي عقمات السلاسلو زلا مدبات لمعات بمعزابان كتمسكر بمبقعان قرعات كم استسمع تغيسا حبرات هجرات دحرتياب مونغو إيرتران إثيوبيان استخدتمس من سلامن محزنتن أب زوبا قرن أفريقيا سفين نزلو هواه سلام ناب تجباتي ناي متحققازن وهدة المدرخ نمسققارو أبركتو خقبر زلو دلونت الرقاقيصام أب هوتيل أسمرا بالاس نخبرا أب استدالوه لعلوة سب مزمنجستي إرترا حلفتي تكالات حبرات هجراتن أب إرتراز مدبرهم ديبلوماسينياتاتن أب سرخبلو نايدرار انقدوت نمنستر قدات وزاي منستر عثمان صالح وكيلو قال زسمعي أما خاري بريزيدنت آتو يمان قبراب عدات مكتل وانا صحفي حبرات هجرات ميس أمينة محمد إرترا كم هجر سلامة الرقاقيصة مس قربا بتا هجرات ناي متحققات سمدو أنكلا ጸጋታታ አጎሳጉሳን አዋሃይዳን ሙሉ አድህቧ አበ ልምዓት ገራትሉ አብዘላ ዋን ይካየድ በመህላው አቢ ትርጉም ከምዘለው ገሊጾ በምክትል ዋና ጸሐፊ አሚና መሐመድስተመርሐል አልዋይ ሎህ ውድብ ሕብራት ሀገራት አቀዲሞ አበ ሶማሊያ ኢትዮጵያን ጅቡትን ተመሳሳለ ዑደት አካይዱ ሀገራው ማህበር ሐርበኛታት ስንኩላን ኩናት ኤርትራ ናጽነት ብርሃን ስንክልና ኻባናዩ ብዝብል ቴማ بعربي 25 تمالي 26 تقمتن أبسمرا زكانعو رابعي قبايو استمحيشك ومحبر بمصلاء كمون وسانيتاتن لبواتاتن بمحلاف تزازيمو صديق الزولو استمحيشك ومحبر أب حموش تمعرافات زتقاللو 4 حدن عنكسات زحزيو بزيكازي قباينياتات نزقصل 4 عمتات نتمحبر زكايد ب 20 حدن أبالات زقوم حدش ماكلاي بايتو مريصوم
ጉባኤ ካብ ዘመሓላለፈሉ ቦታታት ማሕበር ኩለ መዳያዊ ደገፍና አባላቱ ክገብር ውዳቤታቱ ብምሕያር ንዘለዎ ጸጋታት ብዝግባእ ክምዝምዝ ቁጠባዊ ዓቅሚ ማሕበርን አባላትን ዝጉልብተሉ ንጥፈታት ከደንፈዕ ማሕበር ኣብ መጽናዕቲ ዝተመርኮሰ መደባት ክሕንጽጽን ከሰላስልን ዝብል ይርከባው ሃገራዊ ማሕበር ሓርበኛታት ስንኩላን ኩናት ኤርትራ ምዑሪ ዕድላትን መሰላትን ሓርበኛታት ስንኩላን ንምርግጋጽን መጻኢ ህይወቶምን መነባብሮኦምን ንምውሓስን ዓሊሙ ብሰናይ ድሌትን ተበግሶን መንግስቲ ኤርትራ ኣብ ወርሒ ጥቅምቲ 1993 ዝቆመ ናጻን ዘይመንግስታውን ማሕበር እዩ ኣብ ከተማ ኣስመራ ትርከብ ቤት ትምህርቲ ካልኣይ ደረጃ ባርካ ኣብ ሃገራዊ መልቀቂ ፈተና ማለት ማትሪክ ዓመተ ትምህርቲ 2018-19 ልዑል ነጥቢ ንዘመዝገቡ ተምሃሮኣ ትማሊ ቀዳም 26 ጥቅምቲ ሸሊማ ቶም ሜዳልያ ዝተሸለሙ 36 ተምሃሮ ካብ 3.6 ክሳብ 4 ነጥቢ ዘመዝገቡ እዮም ኣብ ሲኔማ ኢምፔሮ ኣብ ዝተኻየደ ናይ ምዕዳል ሽልማት ስነ ስርዓት ርእሰ መምህርታ ቤት ትምህርቲ መምህር ግርማይ አንዱ ንተሸለምትን ወለዶምን ዮሃና ድሕር ምባል በዝረኺቦሞ ዘለዎ ዓወት ከይተዛነዩ ኣብ ናይ ላዕለዋይ ደረጃ ትምህርቶም ንዝለዓለ ውፅኢት ክጽዕሩ ብምዝኻር እቲ ናይ ምሽላሞም ዕላማ ንዓኣቶም ንምትበብዓን ኣብዚ ዓመት ንዝፍተኑ ድማ ቅዱስ ቅንኢ ንምሕዳርን ከም ዝኾነ ገሊጹ ሓላፊ ጨንፈር ትምህርቲ ዞባ ማእከል መምህር በላይ ሃብተጋብር ብግድው ተምሃሮ ብሓፈሻ ተራሒሎም ንዘሎ ዕድላት ብግቡእ ተጠቒሞም ናብ ዝለዓለ ደረጃ ብኣድህቦ ክሰርሑ ብምዝኻር ንሽልማት በቂዖም ዘለው ተምሃሮ ድማ ደረጃኦም ሓልዮምን ኪንኡ ጠሚቶምን ንመጻኢዮም ብእወንታ ኣብ ዝጸሉ ጎኒ ከድህቡን ግዚኦም ብግቡእ ክጥቀምሉን ኣተሓሳሲቡ ንሽልማት ካብ ዝበቕዑ ተምሃሮን የሪን ኣብ ዝሃቦ ሓበሬታ ዓወቶም ውፅኢት ናይቲ ኣብ ትምህርቲ ዘለዎም ተገዳስነትን ብወለዶምን መምህራኖምን ዝተገብረሎም ዘይሕለል ጻዕርን ምዃኑ ብምግላጽ ኣብ ቀጻሊ ጉዕዞ ትምህርቶም ዓጸፋ ክጽዕሩ ዘለዎም ድልውነት ኣረጋጊጾም ኣብቲ ስነ ስርዓት ማሕበረ ሰብ ቤት ትምህርቲ ካልኣይ ደረጃ ባርካ ሽማግለ ወለዲ ተሸለምቲ ከምኡውን ተምሃሮ መበል 11 ክፍሊ ተረኺቦም ነይሮም ፕሬዚደንት ሃገራዊ ማሕበር ደቂ ኣንስትዮ ኤርትራ ወይዘሮ ተኻ ተስፋ ሚካኤል ብምኽንያት ዝኽሪ መበል 40 ዓመት ምምስራት ሃማደ ዝሓለፈ 524 ጥቅምቲ ኣብ ዓሰብ ሰሚናር ኣካይዳ ወይዘሮ ተኻ ንኣመጻጽኣን ኣመሰራርታን ሃማደ ኣብ ውሽጢ 40 ዓመታት ዝተጎናጸፉ ዓወታትን ዘጋጠምዎ ብድሆታትን ከምኡን በፂሕዎ ዘሎ ደረጃን ናይ መጻኢ ተልእኾን ዝምልከት ሰፊሕ መብርሂ ይባ ምብራኽ ነቕሓትን ምሕያል ውዳቤታትን እቲ ቀንዲ መሰረት እዩ ድሕሪ ምባል ፕሬዚደንት ሃማደ ንመንእሰያት ብግቡእ ምኽስኳስን ምምእዛንን ከምኡውን ደቂ ኣንስትዮ ተፈጢሩለን ንዘሎ ዕድላት ትምህርትን ሞያን ብግቡእ ንኽጥቀማሉ ምጉስጓስ ካብ ቀዳምነታት ተኣትዩ ዘሎ መድረኽ ከም ዝኾነ ኣገንዚባ ዜና ወጻኢ ይቕጽል ኣሜሪካ ኩባንያታት መጓዓዝያ ኣየራ ካብ ኣህጉራዊ መዓርፎ ነፈርቲ ሃቫና ወጻኢ ናብ ዝኾነ ካልእ መዓርፎ ነፈርቲ ኩባ በረራ ከየካይዳ ዝእግድ ሓድሽ እገዳ ኣጽኒዓ በቲ ኣብ ልዕሊ 9 ኣህጉራዊ መዓርፎ ነፈርቲ ኩባ ተነቢሩ ዘሎ እገዳ ብጠቕላላ መዓልታዊ ካብን ናብን ኣሜሪካን ኩባን ዝካየድ ዝነበረ 8 በረራታት ክቋረጽ እዩ ርጉእ ዝኾነ ኣህጉራዊ ዕዳጋን ቀረብን ነዳዲ ንምርግጋጽ ሩስያ ምስ ኣባል ሃገራት ኦፔክን ዘይኣባላት ውድብ ዝኾነ ኣፍረይቲ ነዳዲ ሃገራትን ብሓፈሻ ስዑድያ ድማ ብፍላይ ጥቡቕ ምትሕብባራ ክትቅጽሎ ምዃና ሚኒስትሪ ጸዓት ሩስያ ኣፍሊጡ እቲ ሚኒስትሪ ትማሊ ቀዳም ኣብ ዘውፅኦ መግለጺ ስዑድያ ኣብ ዝሓለፈ ወርሒ መስከረም ኣብ ልዕሊ ትካል መጻረዪ ነዳድያ ድሕሪ ዝተፈጸመ መጥቃዕቲ ንዘጋጠመ ሕፅረት ቀረብ ነዳዲ ኣብ ዝሓፀረ ክተሕውዮ ምኽኣላ እታ ሃገር ንዘለዋ ዘተኣማምን ሞያዊ ብቕዓት ዘመስከረ ምዃኑ ገሊጻ ዝኸበርኩም ሰማዕትና ዜና ኣብዲ ፍጻም